السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی پر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ آہستہ آہستہ صبر کرو۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ خبراں جیڑھیاں ہن اڄ کل، اہم خبراں ہن۔ تہاکوں ݙسوں، سب توں پہلے تاں اڄ سرائیکی وسوں دے سیلاب زدگان واسطے اہم خبر اے ہے کہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف صاحبہ نے مختلف علاقیں دے وچ ونڄ کے سیلاب زدگان کوں امدادی چیک تقسیم کرݨ شروع کر ݙتے۔ امدادی چیک وی ہن، اے ٹی ایم کارڈ ہن ایں دفعہ۔ ایں دفعہ پہلے جیڑھا منصوبہ بݨے کہ تمام سیلاب زدگان کوں 50,000 روپیہ ملسی، جتھاں ضلعی انتظامیہ کیمپ لیسی، اوں کیمپ دے وچ تقریب رکھی ویسی تے تقریب وچ اے ٹی ایم کارڈ ہی تقسیم تھیسن، لیکن اوں توں پہلے 50,000 روپیہ نقد وی ملسی۔ تے اوندے بعد باقی رقم جیڑھی ہے او اے ٹی ایم کارڈ دی صورت وچ ملسی۔ اڄ مریم نواز شریف صاحبہ پاک پتن دی تحصیل دیپالپور، علاقے دیپالپور وچ ہن، اتھاں انہاں نے خطاب کیتے تے آکھیے جو سیلاب آئے تاں لوگ پورا سال رووݨ دھووݨ وچ لڳے رہ ڳئے۔ اساں رووݨ دھووݨ نہیں کیتا، اساں اپݨی مدد آپ دے تحت اپݨے خزانے نال اپݨی عوام دی مدد کیتی ہے۔ پنجاب حکومت ریلیف دا کم اپݨے بجٹ نال کیتے۔ حکومت پنجاب دا پیسہ پنجاب دے عوام دے کم نہ آیا تاں کیڑھے کم دا ہے؟ انہاں اے وی دعویٰ کیتے جو کرپشن دے تمام رستے جیڑھا ہن اساں بند کر ݙتن۔ 100 ارب روپے سیلاب متاثرین دے علاوہ کہیں کوں نہ ملسن۔ میری موجودگی اچ کوئی وی پنجاب کوں میلی اکھ نال نہیں ݙیکھ سڳدا۔ ہک قسم دا انہاں نے طنز وی کیتے، خاص طور دے اتے سندھ حکومت دے اتے۔ تے اے طنز کیونکہ معاملہ چلدا پیا ہا پہلے پنجاب تے سندھ دا، سندھ حکومت بے نظیر انکم سپورٹ پروگرام دے تحت سیلاب زدگان دی جلد مدد دی اپیل کیتی ہئی، ڳالھ کیتی ہئی، اوندے اتے ری ایکٹ کیتا ہا مریم نواز شریف صاحبہ نے تے اے آکھیا ہا کہ پنجاب جیڑھا ہے کہیں دے کولوں منگسی پنسی کوئے نہ تے اپݨی مدد آپ دے تحت مدد کریسی اپݨے عوام دی۔ سندھ دے وچ جیڑھے لیڈران ہن یا بلاول بھٹو زرداری نے گفتگو کیتی ہئی، او ہئی کہ عالمی طور دے اتے جیڑھا فنڈ تھئے، موسمیاتی تبدیلی نال جیڑھے نقصانات تھئن، انہیں نقصانات دے ازالے دے کیتے ہک عالمی فنڈ 2022 وچ بݨیا، جیندے وچ اے مطالبات کیتے ڳئے ہن کہ کجھ ممالک جیڑھے ہن، او انہیں دا موسمیاتی تبدیلی دے وچ حصہ نہ ہووݨ جوڳا ہے، لیکن نقصانات جیڑھے ہن موسمیاتی تبدیلی دے، او سب توں زیادہ انہاں ملکاں وچ تھیندن، جیندے وچ پاکستان سر فہرست ہے۔ ایں ڳالھوں انہاں مطالبہ کیتا ہا پوری دنیا وچ جیڑھے زہریلی گیسز زیادہ خارج کریندن، جتھاں انڈسٹری ٻہوں زیادہ ہے، ہیوی انڈسٹری ہے، انہاں دے اخراج زیادہ ہوندے ایسیاں گیسیں دا جیڑھا موسمیاتی تبدیلی دا سبب بݨدن، باعث بݨدن، انہاں دے اتے انہاں نے آکھیا کہ ذمہ داری زیادہ بݨدی ہے۔ اوہے ہی ملک جیڑھے ہن غریب ملکاں دی مدد کرن، انہاں واسطے فنڈ رکھن۔ اے فنڈ قائم تھیا، ظاہر ہے پاکستان سویں ملکاں دا اے حق ہا، کوئی خیرات وغیرہ نہ ہئی۔ ظاہر ہے سارا نقصان تھئے موسمیاتی تبدیلی دی وجہ نال، سارے لوگاں دے گھر ڈھٹھن، فصلاں تباہ تھئن۔ خیر، امداد شروع تھی ڳئی ہے۔ اللہ کریسی سرائیکی وسوں دے اضلاع دے وچ وی اے کم جلدی شروع تھیسی۔ لوگ کوئی سکھ دا ساہ گھنسن، موسم تبدیل تھیندا پئے۔ اڄ کراچی دے وچ بلاول بھٹو زرداری دی وزیر داخلہ محسن نقوی نال ملاقات تھئی ہے۔ مسلم لیگ نون سمیت پنجاب دے جیڑھے ݙوجھے معاملات ہن، اوندے اتے تبادلہ خیال کیتا ڳئے تے ملکی امن و امان دی صورتحال دے اتے وی مشاورت کیتی ڳئی ہے۔ اڄ ٻی خبر خیبر پختونخوا اچوں اے آئی ہے جو اڄ نویں جیڑھے وزیر اعلیٰ ہن سہیل آفریدی صاحب، انہاں نے امن امان دے حوالے نال تے گورننس دے حوالے نال پہلا اجلاس کیتے۔ Chief secretary, I G police, commissioner تے ڈپٹی کمشنر تے باقی جیڑھے سیکرٹریز ہن صوبے دے، سیکرٹری داخلہ وغیرہ، انہیں تمام نال ملاقات کیتی ہے، میٹنگ کیتی ہے۔ صوبے دی امن امان دی صورتحال دا جائزہ گھدا ڳئے تے اوندے بعد اے خبر وی آئی ہے کہ وزیر